حقيقتن جي آئيني تي وقت دس وجهي نٿو سگهي. لڙاٽيل اکيون لهندڙ سج کي روڪي نٿيون سگهن. اسين اس ۾ لهندي جيون تي سوچون ٿا، جنهن جي هٿ ۾ ڪو به تحفظ جو جهنڊو ڪونهي ڪو. اسين پنهنجي وجود ۾ وڃايل ماڻهو آهيون، سڙيل شهر جي مري ويل ماڻهن جي قبرن تي ڦٽل ڦولن جهڙا چهرا اسان تي اڄ به نامهربان آهن، ڇو جو اسان جي وجود ۾ موهن جي دڙي جي چاند ۽ موهن جي دڙي جي ناچڻي رقص ڪري ٿي. اسان رات جي ٻڪ ۾ وڃايل صبح جي ڳولا ۾ سڃ لتاڙي ۽ ان کي ڏسڻ، ڇهڻ ۽ چمڻ جي تمنا ڪئي آهي. ان ڏوهه ۾ اسان ناآشنا ستم کي پي سهندا رهيا آهيون. هڪ صليب کان ٻئي صليب ڏي ڌڪبا رهيا آهيون، پر اسان جي پيرن هيٺان ساهه کڻندڙ مٽي اتساهه جو اسان کي ڀاڪر ارپيندي رهي آهي. وڻن جي ٽاريء کي ويڙهيل اداسي اسان کي گرمي جو احساس ڏيندي رهي آهي. ديس جي هر نينگر ڪرشن چندر جي ناول محبت ڀي قيامت ڀي جي مرڪزي ڪردار جيان درد جو درياء پار ڪندو رهي ٿو. ديس جي هر نينگري پايل لوڪينتي جي روسي ناول پهاڙن تي بيٺي جي مرڪزي ڪردار رسا جيان پهاڙن جو پنڌ جهاڳيندي رهي ٿي.